دو دنه مایک دره، دو دنه اوت سونگ دره، دو دنه این سونگ دره، یک دنه USB دره هم. مثلا خیلی صداهای مختلف. خب، اگر بخواید که صدای اوریجینال، صدای اوریجینال بینیم، صدای اوریجینال بینیم. این میسه یک، دو، سه، اکشن. به چینل سلسله خوش آمدیم. ای بت سیمین، دلبر شیرین، کشتن عاشق روا باشه. سلام علیکم، خوش آمدین همگی شما. فیض قار کده، ناراحت، جنجال مونه. صدای شما رو گوش کنه، سون چیز پرنده ببخشید. پولی فیض رو سر کدوم. فیض، آواز تو خوب شی نیه، آواز خو تا کو. او فیض، جنجال کدیم مردم، قار کدیم بخاطر که پیشیگو، چیز خیلی میگه پشت خو کی مونه. یک چیز است، ما داشتیم نشون میدیم، رفته پارک، قد از ما جنجال کده. بریم یک طرف یخش بریم نشون. پیشیگو رو برده ده برو ایشته. صبر کنیم. از که صبح که پاکاری کده تا میال را، پیشیگو رو آورده ده اینجا ایشته، نان شی را ده اونجا تیار کده، نان شی ده اونجا، دشویی شی ده اینجا. زیاد زحمت کشیده. خلاصه اینا رو برو بر کده، اگر نه اینا تا بال را چشمای خو واز نکده. شما خیلی کامنت کدین که نه که اونا رو ایله که نه، اینا عادت کدن، چی رقم پیشک خانگی ایله نموشه. خب، بوشم از دلش در بیر، به خاطر که قار کده، جنجال کده قد از من. هر یک رفتن سفر نوشتن، گل بدن ها را یک خطا باشد. سلام علیکم. و علیکم. چطوری؟ ما که جیغ نزد که صدای دیگه این پاس پاس گوشیم گوشیم. امزی کامرا حیا مونی یا نمونی؟ نکو بلی از خدا. قنجقت بیرویم دیگه، قنجقت گپ نمیزنم. خب دوستای گل، ما در تو کار ندارم که تو بیروی یا جوری. عرضیم به حضور مبارک شم، خیلی زحمت کشیده. امی ره سخن موگه فیض؟ امی ره سخن موگه؟ گرین سکرین. از یاد مرفته دیر. که صبح تا بالا جور کده، چقدر زحمت کشیده. پیشی خاک درنده اما د بلی ازی شتدم. د بلی ازی، د بلی گردونیم بور شد، ټوپ کد د بلی ازی. او خو حیوان، او نموفهمه دیگه، د بلی ازی ټوپ کد. از اونجا چیر کد، سی کن جایش چیر کده. این اینجا را چیر کد، اون اونجا را چیر کد. ای ای ای، یا جیغی زد د بلیم، بور شو که قد لغت زد پیشیرم، مارم بور شو به خدا گفت، اگر نه تورم می‌زنم گفت. یک جیغی کدی. آقای فیض فکری، باید از من معذرت خواهی کنی، به خاطر که دل از مرا تو شکستاندی، روحی از تو ناراضی موشه. ما را نه، ما باید تو را بخشش کنم، تو باید معذرت خواهی کنی. خود تو بیا پیشی. خود تو یک سلام بیدی اول. خب، ویدیو شیر نه دیگه، ها؟ نه، ایر نگاه منم یادگاری بسر. اول ما خیلی امرای تمنجو کم ذره، کم نه، زیاد ناراحتیم، قاریم. 2 روز میشه که یک قنجقی سه گپ نمیزنیم دوستان. خاصه. هم ویدیو آخر شما گوش دادیم که شیر دادیم، از خاطر پیشی، جنجال از سر پیشی بود. او رو خو ما باید قبل از تو گپ نمی‌زدم. چرا که پاکاری رو ما کدم، تو چرا قاری؟ دیدی چی رقم دوستا کامنت؟ خیره او، خیره، نو پرابلم. هم میگه نو پرابلم. زندگی ما کاملا تلخ کرده، خود بسیار تنگ دوستا. بعضی دوستا کامنت نشتد که گفت مو هم زی د ویدیو شنن اعصاب از مو خراب. چی آجه تو دو اون حیف تخمه دم از حیف از جوانی تره؟ تخمه دم از زی جوانی ره که تو ده اونجی قد پیشیگو زندگی نی. واقعا خلقم تنگ کرد دوستا، آخر نشد، مجبور شدم امروز رفتم همو یک جالی یک بغلش زیر زدم، اون توپ می‌کرد. ها، راستی از یاد رفتم، اون نشون ندادم. خب، امیدوارم موش کده شین. جالی مکمل زدم، بعد از او پیشیگو را پیشیگو چرا برو برد درستی؟ برو کدم برو، دیگه حق نداره. او تو با چشمای خو واز نکده؟ چشمای خو خیر در رفتار پس واز نه. چشمای خو در رفتار واز نه. خب. دیگه خودیم دوستا پیشتر یک جنجال ده اینجا کردم که اینمی بور شد، پیشی خود بور شد، تیک تاک میده. اینمی شیشته تیک تاک. امور بیل یک دفعه خو. امو قصه تور میدیم خو. اینمی اینجا بس سای کن جگرای ما. امی تمام چیز که ما از خنده مردم. یک رقم غاغ زدم، ده بله پیشی کم مدد که تمام چیز چک بس گردک شنه. خب. باز خود چون خالی بس تیک تاک گرفته. ما سر گل بود، خدای وار صبر حوصله میدی. خدا، ما او بله گردون بود، ما در تیک تاک می‌گرفت، ما خبر نداشتم خیز مونه. خیز که دونی گرفته ویدیو رو تو خیز در حال گرفته این تیک تاک میره، چه قسم پیشی قوی کوهنورد این برج در دوی آسمان معلوم میشه. خدا رسول رقم بود. از خنده کشتی ما امروز. از ما قار نکن، ما بسیار یک دختر نازنینیم. یک دومن دوستای نازنین، زندگی از ما قدیم سیم و چیز آمیزا تیر شده. وقت که در افغانستان بودم، در وطن که بودم، بیخ لاله خزنه خو یک دونه لاله درم از تو چی لالیم چی فیض، هر دویشون میت خشپشکو ده گرد گوشه پور سیم، پور امزی چیزا. امی عالمی ما اگو زمان ما ایم چکلن چکلن موگیم کدام از کن کدام از دیم سعی چی. حالا تو از کجا مفهمی این همه چیزا ره؟ حالا از ما قار نکید، می چیزا رو مار نشو بدی. دوستا قد اینمی ره جدید، امی ره یشتیم یا نیشتیم؟ گفتید خو دوستا یا نه، یعنی که نو خریدی؟ نه، نه، نه. ویدیو چی ایره روزی آردر دادیم، روزی آورد که پیشی دریز میزید. متاسفانه ما از بس که دیست پاچش دادم پیشی اون تو رقم بود دیگه نشد کرده قد برنامه خو، نه برنامه گرفته دیم ولی نشد. به هر حال امی لگفه در شما نشو میدیم. جیگرای ما لطفا کامنت بدین، فیض رو بگی ناراحت نباشه، بسیار گل دختره، او پیشی حیوانه دیگه، نمی‌فهمه ما چه کار کنم. از نفهمی پیشی، از نفهمی از ما خو نیه. ما روش که دیگه روز خیز دیده شما منجو پارک داشت میره. خب تو پیشی بورش داد، تو دوستا ویدیو میره با خدا یعنی پیشی بورش داد، یه زیر کس جای بود تاک بس نمیشه. خو یک رخت خیلی نازکه ای. خیره. جای زگیر چیر نه، او قرار تیک تاک برده، تیک تاک بزنه که یارا به تیک تاک بزنه، مغز سرم خورده. چی قد تیک تاک؟ دینگ دینگ از خو برو که دینگ دینگ تو مغز سر از من نخورده. دینگ دینگ نو به مغز خودی ما به خودم تو میشه. ای خود که می‌خوانی زیاد رفته. از گاه صبح که جیغ که عاشق مسکین با دل غمگین، بی کس تنها بی نوا باشد یک چیز جدید دوستا بلدش، خیر بلدی دوستا می‌خوایم نشو بدیم. ای دو دنه چیز خیلی بوگی میار دور نموگین دیگه. ای خدا، ای هر کس در کارش یه بوگی نلگا میار دور بیرم شمور بدیم. ای ای یک جیغه بیگر کشکو چیزی را طرف از خود خو عذاب میشی. سه سلامت باشی، جور باشی. از این کامری دیگه کجایه؟ اوکی، خب نشو میدی دیگه. دوستا یک دفعه در شیم نشو بدیم، سعی کنی چی قدر جالبه. آرچ پیش زارین ممیر یک دفعه مار بیدی که ما در تیک تاک لایو برم، از گفت نمیده. نه، از گفت نموشه. او یک صداهای جالب جالب داره. نه، برم یک دفعه ترای کنیم علیگو. قار خو نیستی دیگه. نه، نه، نه. مار خوش داره دیگه، نه؟ نه. خوش همی قص پیش تو چیز خوش ندارم. اصلا خوش ندارم به خاطر پیشیگو. خوشمت کدوم؟ نه، خوشمت مشمت فقط تو بخشیدم، برو. خوش هم داشته باشی. شیر خدا تو بخشیدم. شیری از تو شکر ده شیر خر. خب بریم ادامه سعی کن جگرای من. خب کمک پس بشی. سه. ادامه شو کامرا می‌گیری؟ در دو دوربین نشون. ای یک دونه دوربین از این گرفتم. امیر کجا بیلم امیره؟ این در دیست ما بدی تو. خب دوستان عزیز، امیر هم که مینگرنین چرا قدر زیاده و اینی تلفن را ما از اینجا برنم. خب یم بان باشه، یم باز بدر نکنه. تو اول گل موی خودتون حل کن. گل باشه. خب اینال دوستا دوربین از سه جایه، یک ذره از این شمور نشون میدیم که منجور سیل کنیم، یک ذره از داخل است، صداش کاملا لگی شی از مایک، این از این مایک خدا نکرده این مایک میشه. خب صدا را حتما از این شما اگر لطف کنیم درگر مکم کردیم خیلی خوب بود، اگر نه نیم خیر. خیر نه. بس. خب از آن دل این یک دستگاه است که خیلی یک خوب شی هم است و ارزان هم است، زیاد قیمت نیه. چی کارا رو مونه؟ کسایی که لایو استریم موره، کسایی که می‌خواه مثلا زمزمه مونه یک آهنگ ماهنگ چیزا را، نسبت به قیمت خیلی کارا رو زیاد مونه. نامش هم که است لایو ساوند کارت است که می در اینترنت سرچ کنیم، می می‌تونین پیدا کنین. ای د کامپیوتر چی رقم وصل؟ فقط یک دونه USB که وصل کنی، هم مایک ره می‌گیره، هم صدا رو می‌گیره. خیلی چیزایی که مثلا نیاز ده او وصله، د کامپیوتر تینال د کامپیوتر وصله، صدا رو هم گرفته از اونی. دیگه یک دونه اپلیکیشن به نام OBS Studio است که می‌تونین که بعض کارایی که مونین، کسایی که یوتیوب داره، از این چیز می‌تونین که شمو از این اپلیکیشن شمو می‌تونین که استفاده کنین. و او رو دستگاه بلده مخصوص تلفن که ما می‌تونین در تلفن هم وصل کنین، در کامپیوتر هم وصل کنین. این چی چیزایی داره، ما اینو بلدیش نشون میدیم. کسایی که دو نفر باشه، سی کو یک دانه چیز خوشگل داره، دو دانه لایو داره، می‌تونین همزمان دو نفر لایو بره، دو دانه مایک داره، دو دانه اوت سونگ داره، دو دانه این سونگ داره، یک دانه USB داره، همچنان بلوتوث داره و یک دانه دیگه بلده خواندن، یک مایک بیرونی جدا هم داره. ای چی کارایی نال مونه، ما بلده کارایش بلدش نشو میدیم که چی خوب کارا رو مونه. زمانی که لایو موریم یا مثلا کس دوست نداره که لایو موره، نمی‌خوای که صدای خود چی باشه، صدای خود چی نمی‌خوای باشه، اینجی صدا را چک می‌کنیم. مثلا که یک تغییر میدیم ما صدای خود. خب اینال صدای ما کم ذره دیگر هم تغییر کرد. این می‌خواست منه مثل که یک اتاق خالی باشم. ای صدای اوریجینال از مایه. بازم کم ذره اگه بینخوای انعکاس بدی، انعکاس تغییر میده، بال منه، تا منه و همچنان یا مایک، صدای مایک زیادتر منه، کمتر منه. مثلا یه چیزی مثلا خیلی صداهای مختلف، صداهای مختلف میشه، صدایش کسی نیاز نداره، کپی نداره اصلا. چی لایو بوری، چی ویدیو، مثلا یک چی مونین، چل میگه، ریاکشن یک ویدیو ها رو مونین بلده فیسبوک تو یا بلده تیک تاک تو یا بلده از این طریق می‌تونین که خیلی چیزای دیگه داره که ما بلدش می‌تونیم. خب اینال موریم یک دفعه صدا را Female voice. ما مثلا دوست ندارم که صدای از مرا کسی دیگر داشته باشه. تو صدای تو بیا سر پیش بگیر کم ذره کی. تق تق تق، امر بسیار خوش دارم. خب اینال صدا را. Male voice. صدایم خیلی تغییر کرد و نمی‌دونم چرا. خب بازم. Lali voice. این لالی صدای اصلیه. نمسل بودم در این صدای چوچه که چوچه مزید استفاده نه، کسایی که در تیک تاکه. نه نه، فعلا نه، فعلا نکن که یوتیوب شوخی نمشه که کپی رایت. اگر کدام آهنگ دیگر می‌زنی می‌تونی پلی کنی. خب موریم باز. Monster voice. صدای منم می‌بینیم که کاملا تغییر کرد و همچنان ما شما را خیلی دوست داریم. Female voice. Male voice. خب صدایش که می‌بینی؟ Lali voice. لالی، این صدایش چه؟ Monster voice. Female voice. خب اینال می‌خوام که ما صدای اوریجینال، صدای اوریجینال بینیم، صدای اوریجینال بینیم. آهنگ شادی خیلی بود. خب تو کمک ذره ایسوتر تو بیشی که در دوربین دیگر برنش. دزو دزی در کجاست تو می‌بینی؟ ده اونجا، ده اونجا. او همیشه از یا کم ایسوتر بیشی، کم ایسوتر. پس پس. گوشی کی دانه پیرو؟ ها، راست میگی. خب چون ای دوستا، ای گوشکی برای چیه؟ نه، مو نگفتیم که ای گوشکی چرا ده اینجا واسطه. هر کاری که ده او دستگاه صورت می‌گیره، شمو ده ای گوشگی گوش نی، صدای خود را دوباره گوش میشنوین و هر فعالیت که مونین شمو پس ده. مو از او گوشگی کلان هم دریم که از امو استفاده کنین راحت تره. بلده کسایی که می‌خوای لایو بره یا مثلا می‌خوای صدای ازی ره تغییر کنه. اینال ما صدای خو کم ذره مایک را گوش. او تو ایره ایله کن. Female voice. Male voice. Lali voice. تشریف آوردین در دیسکوی آقای فکری. خب، تو یک دقیقه صبر کن، ما یک چیز دیگه هم منده. تو اینی ره ایله کو، دیگه رخصتی. برو، خداحافظ. نه، همینجا بیشی، اینی بیگر، ما اینی بیگر. تو اینی بیگر، ما یک کار دیگه مونم. ازایی که چی نه، ایری اگه خوش شما آمد، باز ما هم سایت، وبسایت بلده شی میدیم که قیمتش هم با مایک و غیره و ذالک تمامش 80 دلاره. ما نم مارکتینگش نمام، کسایی شاید خیلی نیاز داره حتما از این استفاده کنه. اینال ما صدای خو کم ذره انعکاس شی زیادتر کنم که مثل که امی هنرمندای عزیز مو که صدای خو می‌خوای خوشگل‌تر کنه و جالب‌تر، پاپ می‌زنیم و فکر کنم که امی مایک کم ذره صدایش انعکاس کنه بهتره. خب، خیلی انعکاس زیاده، انعکاس زیاده. اینالی کم ذره خوبتر شد به نظریم. اینالی یک دنه موزیک دوستا ما روشن مونم و می‌خوایم یک زمزمه کنم. شمو سیل کنین که اگر یگان دانه شیم استعداد زیر دیشته باشین، یک موزیک خالی را می‌تونیم که خودون شیم از طریق ازی دستگاه می‌تونین که خوب سه بلده خو یک هنرمند شنی. نیاز ندارین که اینال ما یک چیز کار کنم. خب، اینالی صدای هم از بیرونه هم از داخله. ما این مایک را کسته صدا را حتما امزی مایک داخلی بلده شیم میلم و یک دنه موزیک روشن منم بلده شیم که همزمان هم خواندن باشه و تغییر میدیم، صدا را کم ذره تغییر میدیم، به نظر خوبه. ای بت سیمین دلبر شیرین. خب، این میشه یک، دو، سه، اکشن. به چینل سلسله خوش آمدید. ای بت سیمین دلبر شیرین، کشتن عاشق کی روا باشه. ای بت سیمین دلبر شیرین، کشتن عاشق کی روا باشه. عاشق دیر شد، فکر من حال کرد، من پس دوباره پس دونم. صدایش خیلی خوب. خب، یک دقیقه. به چینل سلسله خوش آمدید. ای بت سیمین دلبر شیرین، کشتن عاشق کی روا باشه. عاشق مسکین با دل غمگین، بی کس و تنها بی نوا باشه. لیلی و مجنون رفتن از دنیا، با دل پرخون رفتن از دنیا. هر یک را رفتن، صفحه بینویشتن، دل بدن ها را یک خطا باشه. هر یک را رفتن، صفحه بینویشتن، دل بدن ها را یک خطا باشه. دوستا، امی رقم گوش کنین، صدا کاملا تغییر نه و هر رقم صدایی که شما خوش داشته باشین، امو رقم صدا رو می‌تونین که بلده خو. این فقط به یک مثال بود، ما شکر هنرمند نیستیم. شکر که ما هنرمند نیستم، اما دوست دارم که هنرمند شونم یک روز انشاءالله. تا بالی ما از 100 دنه گلم یک دنه گلم تا بال نشکفته. خب، تمنجو به نظرم که دوستا دمی چیزا را هوش نشو دادی دیگه، نه؟ هوش کد که اینی نامش که استه لایو سانگ ها. بسیار طریقه استفاده گونش هم. خب، اینا پسا ما از طریق ای کامپیوتر بود. خب، یک چیز دیگه از طریق تلفن بلدیش دوستان نشو میدیم که همزمان چیز کار کنه. اینا که استه، چون اینجی خیلی قدر دوستا، خیلی قدر اینجی مایک که استه، گفتم بلدی دو دنه مایک، دو دنه تلفن می‌تونی استفاده کنی، دو دنه مایک می‌تونی، دو دنه کامپیوتر می‌تونی، همچنان بلوتوت داره، همچنان USB داره. از تمام چیز اینا می‌تونی استفاده. استفاده چند رقمه؟ یکی صدا وارد میشه، داخلی چیز میشه، in میشه، داخلی زی دستگاه ما. یکی output است که بور میشه، بور میشه بلدی چه، یعنی in میشه، داخلی دستگاه موره. دیگه آره، اینا ما همزمان که استه سیکو دیج پلی نم. اینو صدا را اینجا گوش نی. آره، سیکو یک موزیک، یک بک‌گراند موزیک اشتم خیلی سوترا، اتنی که مو پیش مایک بیری بگیم، صدا مخصوص بک‌گراند سونگ است که دوستا همی آهنگ ضبط گوش میدین شما از داخل ویدیوی مایک داخل. ما بلدش باز نشو میدیم. یک دنه یعنی تلفن دیگه روشن مونین، ده اینج میلین، یک دنه تلفن دیگه که استه لایو مونین، مثلا در تیک تاک یا در یوتیوب یا در چیز. همچنان می‌تونید در کامپیوتر هم باشه یا فقط یک کار، یک دنه موزیک اینج میلین، بک‌گراند سونگ، یک دنه لایو دیگه را اینجا اشتین، مثلا این لایو. خب، سلام دوستا، خوبین؟ بخیر. ما چیز از اینجی، آهنگ از اینجی اشتین، اما صداش پخش نیم که شما را اذیت نکنه. این رقم شد بخشی سیتینگ از این. بلده کسایی که مثلا صدا بخوای که زمزمه، باز صدای خوش خوش نمایه نه، این می‌تونه که خوبتر صدا را صدای تو انعکاس منه و خود تغییرات خیلی صدا را در چیز دیده کلی همی دو آقای گو یا لاله گو آهنگ می‌خوانه دیده. او را البته از طریق چیز زیادتر از طریق کامپیوتر میشه ادیت نه، باز ای کس همون ریل، هم صدای تو خود میشونی. خب، تو هم خیلی خواب گرفته دیگه. زیاد امروز کوشش کردم، این بعد از دوره دیگه خیلی کوشش کردم که ریلکس کنم، ولی متاسفانه نشد. آخر گفتم 2 روز زندگی، آخر شد مرگ که گفتم که نخیم. دیگه رفتم کافی خوردم، بازم خواب مونده. هنوز نان چاش نخوردیم. فقط خواستم از تو معذرت خواهی کنم آقای فکری، تشکر که اونها هم نشون دادی. خواهش، خواهش. دیگه ما کمک ذره دیگه کار دارم، خب؟ بس تو دیگه با امان خدا کو. و من الله توفیق. نه، ما کی باشیم که قار باشیم؟ مقصد ما آدم شور خوردی، یا رستوران ببر یا مال ببر. تو یک کاری کردی که ما جیغ زدیم. ببر پیشگون کلگیش ببر بیرون. بیرون. پیشگون برو برد. شمور دمو خدا بری یک دفعه سعی کنی جور پیش موشه. بس. خب، عزیزان دل، امی رقم که دیدین، مایک هم باش که ما مایک را نزدیکتر کنم. اینجی، نه، مایک هم نزدیکه. اوشنین که صدا، واقعا صدا خیلی تمیزه. چرا پشت سرم بیرتوت منه، خبر ندارم دلیل چیه. سبز کدام چیزی هم ده. دیگه صدا خیلی خوب چیزه. اگر خواستین بخرین، یک دانه ویدیو قرار بود بلدیشین بگیرم، از خاطر گفتدیم که فیسبوک چی رقم جور میشه، چی رقم نمیشه. انشالله برنامه بعدی امور قرار بلدیشیم چیز بزنم، بلده شم جور کنم که چی رقم فیسبوک جور مشه و فیسبوک پیج از 0 تا 100 بلده شم یک دنه برنامه بلده شم حتما جور نم، چون خیلی دوستا زنگ زدین که امی آلم پیامای شی در مابین خود فیسبوک پیجیم خیلی هم زیاده که موگین که بلده مو فیسبوک جور کین و چی رقم از اول تا آخر شی امو فیسبوک پیج را که چی رقم جور نی. و دوستایی که صفحه رسمی شی رفته چی کن، صفحه رسمی خو را رفته پیج جور کده، اونا حتما یک مشکل داره که چی رقم بلده ازو بلده شی موگیم که او سر پول یا سر درآمد مشه یا نمشه. کسایی که در ایران و همچنین در افغانستان دیگه می‌تونین فقط فالوور جمع کنین، مونیتایز نمیشه. مونیتایز چطوری میشه که کسی داشته باشین، ویدیو خو رایی نین از طریق دیگه اپلیکیشن های هسته، می‌تونین یک رفیق شین، دوست شین، مثلا در ما یک کس دیگه هم تو هر کس که فامیلی حتما در خارج هسته، لوکیشن او ویدیو یوتیوب نیه، لوکیشن باید د امو کشوری که زندگی مونه، د امو کشور، امزو کشور د افغانستان نباشه، مثلا دیگه کشور آپلود شی، لوکیشن دقیق همو دیگه کشور باید باشه. آپلود شی همو کشوری که موردی چیزه، زیر نظری فیسبوک است که چندین کشورها می‌تونه مونیتایز شنه و چندین کشورهای دیگه هم مونیتایز نمیشه. صدای به نظرم که دور شد. خب، ویدیو دور دراز نشنه، اینمی قسم بلده شیم یک معلومات دادم. باز از جور کیدو دیگه چیز داره، حتما انشالله که بلده شیم برنامه بعدی انشالله. دیگه ما وقت شیم نمی‌گیرم امروزم، مگر ما دل مثلا ده نبود که برنامه شی کنم، ده طبعا اونم ده یک ویدیو گرفته خیر است. شاید به درد دیگه کسی بخوره، خیلی دوستات شوق داره که مثلا امی چیزا رو بفهمه و دوست داشته و دوست شاید بیخره و چیز خیلی است نه. چون خودی من رقم خبر نبودم دیگه، کم خبر شدم، خودیم استفاده کردم دیگه. بعد از این بلده شیم هم تو یگان دانه ویدیویی که آموزشی باشه و کسایی که دوست داشتین کامنت بدین چی چی خوش دارین، بلده شیم حتما. دیگه سه او کس باز انشالله دی باره گپ می‌زنیم. ره دیگه تو چرا تو کجم دی، کدم دی. جای نیه. خب اگه جور سالم صحتمند باش، من میره سلسله پورتانم دیگه، خبری دیگه. بس. خوش باشین. امو رقم یک ویدیو خوب شده که یک لحظه قصه کردیم. قدم بیچاره. No problem. آره؟ Problem. آره، سه. آره، اوکی. خب، خوش و صحت و سلامت باشین. منتظر برنامه بعدی از مو باشین. مو تا هنوز تازه سفر آمدیم، در حال نیستیم هنوز که شروع کنیم، نه؟ یک چند روز صبر کن. دیروز که خیلی جنگ و جنجال بود از خاطر پریروز، نه؟ از خاطر قالین شویی و اینا، برنامه اگر شد باشه اونم. خوش باشین. مو بر یک نان مان بخوری، یعنی پورا دیگه میشه. Female voice. آره، فهمیدم صدای دیگه رقم دیگه. خداحافظی کن. درست کردی. صبر کن، فکر کنم. نه، اسم نبرد تو چاو. Male voice. Lolly voice. بله. اینه می‌رسم دیگه. جور و صحت و سلامت باشین، خوش باشین دیگه. لایک، کامنت، سابسکرایب از یاد نره. لایک خود به خود واجه صدای دم بال موره. ای بود سیمین دلبر شیرین، کشتنی عاشق خیر بابا. Monster voice. دوستان عزیز، با امان خدا، امیدوارم که جور و صحتمند باشین. شک نکن که شما را بد رقم خوش دارم. Female voice. از سامان خدا دختر، با امان خدا دختر.